سلام كبرات تخاتلتي داسنا اكسترا ابز حلفه قرا وسومنات فيسبوك ببزح تخاتل زرخبت زرغي زنبرت حنت قتتاويت فيديو اندحر نيرا حدا تتقامي بقانقانا غيرو فوس كورونا ترخيبو اندابله اب مكاين كوينوم فيسكان هويهويتان زغبرو زنبرو سباتيو زر نيرو اتا فيديو دما اب حصير غزي سفيح زرغي رخيبه بشحات كريوا كوم دما بمايت ناب كالوت سبات شير كبلوا كوم دما بتوسخي بوزحات انكو حاغوسنا اندابلو رئيتوتات كصحفيم ترايم ازي خنبر تحقي بنصارو مخانون تزنبره هويتان فيسكانكا مسحانتي فيلم تفي تبال اب هولنداويت كتما تيلبورو تركب نايكو عس اجر غانتا متحاس كم زلون نابيرو باليك سلاز حلفت يزناغعو كم زنبورينا غليصنا نيرنا ابزي منالبات بخمي عينت كاب حق زرحقو تحستو بوزح سب كريو كومدما ككاتاتولو كيلو زبل حتى كمصاكا يخليو از بوزح مزتات كلو يزخل حدا فوس كورونا ناي مركب زل هرفان كومخا اتنعو فوس نجر اب منتاي درجه بصحلو كومدما بخمي يسرحلو اخول زي كون حبريتا سلا زي بصح زلو كتبل تخليخا نزو صيدكا حجي نزح منفوس نمركب زلو حيال صعري كومدما مع عبلا كتابتن تاريخ كتابتن كومخا حجي بصحي وزلو معبالن كن رئي كنفتنينا قدمي غنا ابزا channel سبسكرايب لايك كومون نتدول بمطواق قدامو تخاتلتي معالتاو تحستونا خدكونو بغبرن عدم حمام كورونا كابز قلقلات حيزو ابزوان لعلي 4 اوارح غيري زلا ابزن لعلي 4 اوارح كا لعلي 4 مليون سب بتحمام زتتحزك خونن كلو كسب 276 شح سبات هيوتهم سينهم لعلي مليون 400 شحن كا كابت حمام حاويهم يمزركبو از خمزيلن كله دما از حمام مسمصه تعاصين زنبره هاجرات كسب حجي تعاصين دحر مصنح قس بقس كخفتا جميرن ينزلوا از مخفات غنا فوس سلاز ترخبه زيكونه تعاصين قطب انتهاسيو ابزي تدليه كال كبيت صقم كي اتوا كابز نقله فرحيو اتوم نزي حمم بقربا زكاتاتلو زلو حكايم دما نتن كم عسو سعل كومغا ايبولا نمفواس زتقملو زنبور زتفلاليه كنيناتات ام كلخال حمام كورونا نموعلو بوزح فتنتات يوم غيرم زلو ازي خونبر انقل كنيناتات ابقل حمامات صبغ وصيت كركبون كلو ابقل خا نابكال زي تدليه ناي لبي كليتن سنابون حمام كي غاددي زفرح بزغا كساب حجي نكورونا زوخو نفوسي ايتا خباني زركب ازي خنبر اتن عالم كاب حمام كورونا كدحنا زخل كتابه نمركب بوزحن حيالن صعري زكايت زلو ازغا حمام كورونا بحده كورونا زتباله عليت فيروس زمصب مخانيو زمال دما اتن بكتيريا نمطفا انتقملو افوس ابزي حجي مصينا زلو بفيروس زسعب حمام زي سرح يخوين زلو قدم زين كورونا نمقوصار تباهيلو سرح زلو كتابه مزرابنا خا بحفشه بزعبه كتابه دحر بايتو نرا كتابة زبال نجر مجمري أبز عالم كقلقل زجمرة أب عامته شحن شوعة 296 هذا إدوارد جينر زبال إنجليزي حكيم نحمن بديدو ويدما سمول بوكس نمكلخال كتابة كسرح مزجمري جميرو أبتي جزيت جنا عالم كم زحج مع بلا تزلا سلا زي نبرت إتز سرح زنبرة كتابة كم مجمرنبر أبو صيتو بزح أدمعين برن بدحر إدما كبز تفلالي شنغاتنا عالم زتفلالي حكايم باب وغنم بزح كتابة كسرحو كوانت ترأيو اتبديدو ويدما سمول بوكس زبال حمام جنا بشحن شعة 280 كبز عالم تقليلو كتقفز خاله بجكا نزي حمام كا نكم حمام بوليون كتابة كسرح كيلو زنبر خوينو ابزوان كا انترفا بكل تسلست هاجرات بوليو تقليليو تسويرو زلا اب اكلات ودسب حدا صره زخونه كاب دغ نزمص صلايز كلخل سرعه مكلخل زلو خوينو ازي سرعه مكلخل مزدكم دما تسب حمام ابزحزو غزي بقليل تغوديو كسب هيوتو كسانيو تخوله زلو كم بعل زي حجي مصيم زلو كورونا خا اب نفسنا مزاتو قلطيفو سرعه مستنفاسات قيو ناكلاتنا بوزح غزي كيهابو حدغا كورد سلازخل نمكلخالو قدن كتابتي زدلي كتابه كبهالن كلخا بمرفق ويدما باف نوهابو فساسي زدخم مايكروبات ويدما زدخم فيروسات وي بكتيريا وي كا مقال نايتوم مايكروبات ويدما نعوم زمسلا قوما زلو زتداخم مايكروبات كوينو اب نفسنا مزاتوغا اب نفسنا زلو سرعه مكلخال انتي بودي ويدما صره تهواساويان كدالي زخل بدحرزي تسب تحقنيا فيروس مزتحز اتاكالاتو اقديم مصيو كاب تكتابت فليط وسلصنح ذكيرو نتزمص فيروس بتز تدالو صره تهواساويان ككالاخولي زخل بز عينت اغباب كا كسب حجاب عالم قصرم بزح زلوم حمامات تقليلم كاب قص مدرخ طفيهم كيلم ازي هونبر كتابت نمسرح زلو صعري كوم دما زحتو غزي بطعم بزحيو
እቲ ምኽንያት ከዓ እቶም ክታበት ዝወስዱ ሰባት ነፍሶም ብሓቂ ጸረ ሕማም ዝኾነ አንቲቦዲ ኣፍሪ ኣያፍሪን ክፍለጥ ከምኡ ድማ ዝኾነ ኣሉታዊ ሳዕቤን ኣለዎ ድዩ የብሉን ክፍለጥ ብጣዕሚ ነዊሕ ግዜ ስለ ዝወስድ እዩ። ኣብቲ ዝግበር ሕክምናዊ መርመራታት ከዓ ኣብ ቀዳማይ ገጽ እቲ ክታበት ኣብ ገለ ጥዑያት ሰባት ኣብ ፈተነ ይውዕል፣ ብድሕሪኡ ኣብ ካልኣይ ገጹ ናብ ኣማኢት ሰባት ይሰጋገር፣ ብድሕሪኡ ከዓ ኣብ ሳልሳይ ገጽ ኣብ ኣሽሓት ሰባት እዩ ዝፍተን። ብድሕሪዚ ካብቲ ዝርከብ ውጽኢት እቲ ክታበት ብሓቂ ኣሉታዊ ጎኒ ዘይብሉ ብሉጽ መከላኸሊ ምዃኑ ምስ ተፈልጠዩ ብዕለ ተፈቒዱ ኣብ መዓላ ክውዕል ዝርአ። እዚ ከምዚ ዓይነት መስርሕ ከዓ ብዙሕ ዓመታት እዩ ዝወስድ። እዚ ከዓ ክታበትን ድሕረ ባይትኡን ኣብ ነፍስና ዘለዎ ኣሰራርሓን ኮይኑ ኣብ ግዜ ኮሮና ግና ነገራት ክለዋወጥ እዩ ጀሚሩ ዘሎ። እቲ ቀንዲ ዝልወጥ ዘሎ ነገር ከዓ እቲ ግዜ ዝወስድ ፈተነታት ኣብ ሓፂር ግዜ ንምግባሩ ብዙሕ ፈተነታት ይግበር ብምህላው እዩ። ካብዚ ወጻኢ ድማ ክታበት ንምድላው ኣብ ዝግበር ዘሎ ሜላታት እቲ ዝቐልጠፈ ከምኡ ድማ ዝሓደሰ ሜላ ይጥቀሙ ዘለዎም ብምዃኖም እዩ። እዚ ሕማም ምስ ተቐልቀለ ቻይና ኣቃውማ ናይቲ ቫይረስ ምስ ዘርግሐት ብዓለም ደረጃ ብዙሓት ሃገራት እየን በብወገነን ክታበት ክሰርሓ ጀሚረን ከም ዘለዋ ከፍልጣ ዝተረኣያ። ኣብ ኣሜሪካ ንኣብነት ኣብ ሰብ ዝፍተኑ ዘለዉ ክልተ ዓይነት ክታበት እዮም ተሰሪሖም ዝርከቡ። ንሶም ከዓ እቲ ሓደ mRNA 1273 ዝበሃል ኮይኑ እቲ ካልኣይ ከዓ INO 4800 ዝበሃል ክታበት እዩ። እዞም ክልተ ዓይነት ክታበት ከዓ ዘይከም እቲ ካልኦት ቀደም ዝስርሑ ዝነበሩ ክታበት ብሓደ ሓድሽ ሜላ እዮም ዝስርሑ ዘለዉ። እዚ ሓድሽ ሜላ ከዓ ንሰብ በቲ DNA ወይ ድማ RNA ጌርካ ስርዓተ ምክልኻል ከም ዘጥሪ ምግባር ዝብል እዩ። ከምቲ ኣቐዲምና ዝጠቐስናዮ ክታበት ነፍስኻ ኣቐዲሙ ስርዓተ ምክልኻል ካብ ደገ ንዝመጽእ ጸላኢ ኣዳልዩ ከም ዝጸንሕ ዝገብር ኮይኑ ናይ ቀደም ክታበት ከዓ ዝተዳኸመ ቫይረስ ጌርካ ይስራሕ ዝነበረ። እዚ ሕጂ ዝፍተን ዘሎ ግና ፍልይ ብዝበለ መንገዲ እቲ ኣቃውማ ናይቲ ቫይረስ ምስ ፈለጡ ንዕኡ ብዝመስል ኣገባብ ባዕሎም ብኬሚካላዊ ኣገባብ ነቲ ኣቃውማ ሰሪሖም እዮም ነቲ ስርዓተ ምክልኻል ከበራብር ዝኽእል ክታበት ዝሰርሑ ዘለዉ። በዚ ከዓ ቻይና እዚ ኮሮና ምስ መጸ ነቲ ናቶ ኣቃውማ ብመንገዲ ኢንተርኔት ምስ ዘርግሐቶ ኣብ ውሽጢ 3 ሰዓታት እዩ ኣብ ኣሜሪካ ትርከብ ሓንቲ ኢኖቪዮ ትበሃል ትካል ነቲ ኣቃውማ ኣጽኒዓ ብኬሚካላዊ ኣገባብ ንዕኡ ዝመስል ክታበት ክትሰርሕ ዝጀመረት። እዚ ማለት ድማ ከም ተቐደም ኣብዚ ሕጂ እዋን ነቲ ቫይረስ ብኣካል ኣየድልዮምን እዩ። እቲ ናቶ ኣቃውማ ምስ ኣጽንዑ እዚ ብልሙድ DNA ወይ ድማ RNA ዝበሃል ዘሎ ክታበት እዮም ብኬሚካላዊ ኣገባብ ክሰርሑ ዝኽእሉ። በዚ ከዓ እንድሕር ብከምዚ ዓይነት ዝተሰርሐ ክታበት ኣብ ሰብ ውጽኢታዊ ኮይኑ ተረኺቡ ብቕልጡፍ መንገዲ ኣብ ዓለም ሙሉእ ነቲ ክታበት ዝርግሐ ክረክብ ብዙሕ ግዜ ኣይክወስደልን እዩ። ብጀካዚ ኣብ ኣሜሪካ ኣብ ሰብ ተፈቲኑ ዘሎ ክታበት ኣብ ዓዲ እንግሊዝ ኣብ ኦክስፎርድ ዩኒቨርሲቲ ዝተሰርሐ ክታበት እውን ኣብ ናይ ሰብ ፈተነ ደረጃ በፂሑ ዘሎ ኮይኑ እቲ ሃገር ከዓ ምስ ካልእ ከም በዓል ጀርመን ፈረንሳን እትርከበን 20 ሃገራት ሓቢራ ክታበት ንምርካብን ኣፍልጦን ንምክፍፋልን ኣብ ስምምዕያ በፂሓ ዘላ። ኣብዚ ሕጂ እዋን ካልእ ምስ ኮሮና ተቐይሩ ዘሎ ነገር ከዓ እቲ ክታበት ምስ ተሰርሐ ዝግበር ፈተነታት ኮይኑ ቀደም ብእንስሳታት ዝጅምር ዝነበረ ሕጂ ብሰብ ይጀሚሩ ዘሎ። እዚ ከዓ ብዝቐልጠፈ ኣገባብ ፈውሲ ንምርካብ ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ኣገዳሲ እዩ። ኣብ እንስሳ እንተዝፍተን ነይሩ ከዓ መጀመርያ ኣብቲ እንስሳ ተፈቲኑ ውጽኢቱ ተራእዩ ኣብ ሰባት ይፍተንሞ እቶም ሰባት እንድሕር ብሓቂ እቲ ሕማም ሒዝዎም ነቲ ሕማም ከመይ ገይሮም ተኸላኺሎሞ መጽናዕቲ ዝግበር። ብድሕሪኡ ከዓ ኣብ ብዙሓት እንተተፈተነ ክሳብ ነዊሕ ዓመታት ዝወስድ ጻዕሪ ዝህልዎ። ኣብዚ ሕጂ እዋን ግና ኮሮና ሓድሽ ከምኡ ከዓ ቅድሚ ሕጂ ኣብ ሰብ ዘይተረኣየ ቫይረስ መጺኡ ብምህላው ኩሉ ኣገባባት ተለዋዊጡ ስነ ፍልጠተኛታት ነገራት ኣብ መቀለጣፍ እዮም ዝሰርሑ ዘለዉ። ኣብታ መበቆል እዚ ሕጂ ንዓለም ወሪሪ ዘሎ ቫይረስ ዝኾነ ቻይና እውን ብሓንቲ ቤይጂን ዝመደበራ ሲኖቫክ ቢዮቴክ እትበሃል ትካል ሓደ ኣብ ፈተነ ክውዕል ዝተቃረበ ክታበት ተሰሪሑ እዩ ዘሎ። እዚ ኩሉ ሕጂ ኣብ ፈተነ ዝውዕል ዘሎ ክታበት ከዓ ብሕጂ ብቕዓቱ ተረጋጊጹ ከም ፈውሲ ክዝርጋሕ ብዙሕ ኣዋርሕ ዝወስድ ኮይኑ ኣብ ኣሜሪካ ግና ብዙሕ ሕሙማት እንዳገደዱ ይመጹ ብምህላዎም እቲ ንምስራሕ ኣፋውስን ምግብን ዝከታተል FDA ዝበሃል መንግስታዊ ትካል ዘይከም ቀደም ኣብ ሓፂር ግዜ እዩ ፈተነታት ክካየድ ከምኡ ድማ ገለ ንግዚኡ ዝጠቕሙ ኣፋውስ ኣብ ጥቕሚ ክውዕሉ ቀልጢፉ ፍቓድ ዝህብ ዘሎ። በዚ መልክዕ ከዓ ኣብ መጻኢ እንታይ ዓይነት ፈውሲ ቀልጢፉ ፍቓድ ይህቦ ዘይፍለጥ እኳ እንተኾነ ክታበት ሕማም ኮሮና ንምስራሕ ኣብ ዝግበር ዘሎ ጻዕሪ ግና ዝከኣለ እዩ ዝገብር ዘሎ። እዚ ይኹን እምበር እዚ ሕጂ ዝግበር ዘሎ ምቅልጣፍ ኣሉታዊ ጎኒ ከይህልዎ እውን ብገለ ስነ ፍልጠተኛታት ይፍራሕ እዩ። ንኣብነት ኣብ ገለ እዋናት እቲ ኣብ ፈተነ ዝውዕል ክታበት ኣብ ክንዲ ነብስና ነቲ ሕማም ተዳልዩ ከም ዝጸንሕ ዝገብር መሊሱ ነቲ ዝመጽእ ሕማም ከም ዝገድድ እዩ ዝገብሮ። እዚ ስሒት ኢሉ ዘጋጥም ተሪኡ ከዓ ምዚ ሕጂ ዘሎ ክታበት ንምግባር ዝግበር ዘሎ ሃታሃታ ከየጋጥም ይፍራሕ እዩ።
ካብዚ ወፃኢ ድማ ነቶም ተሰሪሑ ዘሎ ከታበት ብድሌቶም ተወጊኦም ዘለዉ ውልቀ ሰባት ብፍላጥ ሕማም ኮሮና ዘምጽእ ቫይረስ ወጊእኻ እቲ ከታበት ኣብ ነፍሶም ሰሪሑ ኣይሰርሕን ንምፍላጥ መርምራ ክግበር ሓሳባት ይቐርብ ዘሎ ውድብ ጥዕና ዓለም ከዓ ነዚ ነቶም መፈተኒ ከታበት ዝተወግኡ ውልቀ ሰባት ብሓቀኛ ኮሮና ዘምጽእ ቫይረስ ወጊእኻ ውጽኢት ምርኣይ ዝብል ሓሳብ ደጊፍዎ ከም ዘለውን ይግለጽ እዩ ናይዚ ሓሳብ ቀንዲ ዕላማ ድማ እቲ ዓመታት ዝወስድ ፈተነታት ከታበት ኣብ ሓጺር እዋን ዛዚምካ ኮሮና ካብ ገጽ ምድሪ ኣጥፊእኻ ንቡር ህይወት እዚ ዓለም ንምምላስ እዩ ነዛ ቪድዮ ንምስራሕ ዝተጠቀምናሉ ምንጭታት ከዓ ኣብ ዲስክሪፕሽን ኣለኩም ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም